هڪ دفعي وتائي فقير ڏٺو ته هڪ ماڻهو صفا تيز رفتار ڀڳو ٿو وڃي. وتائي ڊوڙي وڃي جهليائينس ۽ پڇا ڪيائينس ته ادا آهي ته خير، ائين تکو ٿو وڃين؟ ان ماڻهوء چيو ته ڳوٺ جي وڏيري جو حڪم آهي ته جيڪو ماڻهو نماز نه پڙهي ان کي ٻڌي مون وٽ وٺي اچو ته ڪتن جي بڇ ڪرايانس. صبح واري نماز مون پڙهي ڪانه. ٻڌم ته وڏيري جا ماڻهو رسا کڻيو منهنجي ٻڌڻ لاء پيا اچن. هاڻي ڀڳو ٿو وڃان ته هنن کي هٿ نه اچان، نه ته وڏيرو پٺيء تان کل لاهي ڇڏيندو. اهو ٻڌي وتائي منهن مٿي ڪري چيو. ڏس ڀلا ڪٿي ٿا ماڻهو شرافت سان نماز پڙهن. ماڻهو سڀ نماز پڙهن ها، جيڪر وڏيري جهڙو نماز پڙهائڻ جو بندوبست هجي ها. هڪ دفعي فقير کي هڪڙي ماڻهوء چيو، فقير الله سائين بي نياز آهي ۽ تون ساڻس مسخريون ۽ حجتون ٿو ڪرين. ڏينهن قيامت ابتو ڪري ٽنگيندئي. ان تي فقير چيو، هڪ سئين سڌي ماڻهوء کي ابتو ٽنگڻ به مسخري ئي ته آهي. دوستو جيڪڏهن اسان جا ويڊيو اوهان کي پسند اچن ٿا ته ويڊيو کي لائيڪ ۽ شيئر ڪندا ۽ چينل کي سبسڪرائيب ضرور ڪندا مهرباني.